Coucou tout le monde, j'espère que vous allez bien. Une très bonne journée. Donc pour les nouvelles, je m'appelle Manel, j'ai 24 ans, j'ai un enfant et je suis mariée. ما تنساوش t'abonner à la chaîne YouTube. Soyez sympa et allez cliquer sur le carré rouge où مكتوب عليه s'abonner et activer les notifications باش يلحقكم كما جيت نحطو sur ma chaîne YouTube. Donc la vidéo تاع اليوم راح تكون assez spéciale. D'abord je vais vous raconter la petite histoire اللي خلاتني ندير هاد لا فيديو. سي واحد النهار كنت قاعده وكنت شايده التليفون تاعي نورمال حتى يلحقني ميساج قريت le message où c'était vraiment triste parce que il y avait une fille, une abonnée à moi, une très chère abonnée à moi. Donc si tu passes par là, هاي la vidéo ليك. Voilà, en fait quand on درتها. Donc قالت لي بلي voilà, je suis jeune, je vais me marier avec la personne اللي نحبها. Et apparemment ses sœurs كانوا au lieu ما ينكوراجيوها باش pour se marier, قالوا لها بلي non, t'es encore jeune, je sais pas quoi, et ce n'est pas bien, et tu as le temps, et tu peux choisir mieux, et à l'algérienne on va dire. Voilà. La fille, elle est encore, on va dire, entre deux trucs. Oui, elle hésite entre oui et non. La vidéo, elle va être une réponse de 1. Et de 2, ça va être pour les filles parce qu'on sait que c'est la période des mariages, safe et tout. Donc, la vidéo va être une réponse les filles qui sont dans le même cas que l'abonné Hadia où là, elle hésite entre oui et non. La vidéo va être que pour nous les filles. Ça va être entre moi et vous. Les garçons barra. Il a quand même des garçons روحوا barra. La vidéo هادية elle est dédiée aux filles بيناتنا حنا نفهموا على بعضنا ونعرفوا bien واش رانا نهضروا ونعرفوا هاد les sujets. Donc tout ce qui est garçon, allez dehors et allez voir dehors tout simplement. راجلي عرفته à l'âge de 15 ans. J'avais 15 ans كعرفته. Donc بزاف اللي حيكونوا genre what 15 ans وش كنتي تعرفي 15 ans وكذا. C'était la première personne اللي عرفتها هنا في الجزائر كي جيت. Donc انا وراجلي ça a commencé avec مثل خير اختي. Ça a commencé comme ça, genre c'est grave. Ça a commencé avec مثل خير اختي. Ce qui nous a aidé انا وراجلي اليوم c'est bien احنا on s'est connus par deux familles. Donc Anna, sa cousine, c'était ma meilleure copine et en même temps, on a travaillé dans le même lycée. Donc ce qui fait, Anna شفته thématique ou chef les thématiques ou l'histoire تاعنا بدات ملتم. الصورة هادية بزاف شابة. Mais malheureusement, مانيش حنقدر نحكي لكم كلش هنايا parce que ça va prendre des heures et des heures et des heures. Ou croyez-moi, ماهوش حيكفي الوقت. Donc أنا حكايتي لازمها كتاب هكذا في العرض وهكذا في الكبر. Voilà. Mais واش حنقدر نقول لكم في هذه لا فيديو c'est que c'était la plus belle histoire d'amour اللي اي طفله ممكن تعيشها. فوالا كيما كاع لي كوبل فوالا تاتاتي الو سحقيت كدا دلاني اون سي تروفي شغل هذوك لي السبات علاش نعيط لي بور كال غيزون زعما حاس حق عفسه ومن بعد انا حبيت نسقسي عفسه ومن بعد هو حب يسقسي عفسه وحتى وين اون سي مي اوفيسيالمون اون كوبل. دونك j'avais 15 ans, donc c'était en 2010, voilà. Ou après, qui m'a les couples, on a kiff, c'était la période du lycée, donc qaraya, première année, deuxième année, le bac, etc. Donc c'était vraiment des hauts et des bas. C'est vraiment important de se marier avec la personne qu'on aime, nous, qu'on choisit, nous. وحنا اللي حنكملوا معاها حياتنا هذيك la personne اللي حنخيروها. Donc c'est très important, c'est mon premier conseil. Et après, باش تشوفوا باللي 2010 2016 وين on s'est mariés et on s'est mis officiellement ensemble pour la vie. Donc c'était en 2016. Donc, كيما كنا نقولوا, il a demandé ma main officiellement قدام ma mère et tout, en sachant que ma mère كانت تعرف كاع l'histoire من الألز دات مسكينة ما هي سفرات. Donc voilà. دولا يا ربي دوكا on a un petit garçon
اللي ربي يشده لنا ان شاء الله، وربي يرزق من جميع واحد، وربي يجمع من جميع واحد بالحلال، ويرزق من جميع واحد الدريه الصالحه ان شاء الله. دونك سي فريمون ce que je souhaite de tout cœur. Voilà. Donc نعاود نقولوا لو سوجي امبورطون. Voilà. باش تشوفوا باللي المكتوب ça veut rien dire. عرفتو en 2010, 6 ans après on s'est marié et là on a un enfant. Donc voilà les filles, par rapport à mon histoire avec mon mari, donc نعاود نولوا ليكم نتوما اللي راكم تشوفوا فيا اللي نتوما هما صح. واحد ما يقدر يعرف واش حيصرالو في حياته، ولا كيفاش حيتزوج، ولا بمن حيتزوج، ولا هذا كامل في يد ربي سبحانه وتعالى. هو كاتب لنا حاجه في حياتنا رانا حنجوزوها، تحبي تحب ما تحبيش، طيري تجنحي، راكي حتدي غير مكتوبك. دونك ميم كان يقولوا لك لا لا ولا ايه ولا نو ولا سي ولا بالك ولا بوتيتر ولا ربي او كاتب لك تديه، ايبا حتدي لا بيرسون هذيك. ربي موش كاتب لك تديه، ايبا ربي بعد عنك الشر وان شاء الله يبدله لك بحاجه ما خير. دونك فوالا بارابور لي جون واش يهضروا واش يقولوا لكم، وزعما الا عندك صاحبتك ولا خواتاتك ولا جو سي با كي ابار بيان سور لا مير اي لو بير، فوالا هادوما خلينا. مي توجور تبعي يماك، توجور تبعي باباك ويماك يعرفوا خير منك ويعرفوا صلاحك خير منك، والا يقول لك هذيك الحاجه لا لا صافي هما على بالهم علاش لا لا، وانتي مازالك صغيره باش تشوفي العفايس اللي هما يشوفوهم. انا دو بلوس ان بلوس انا بديت نفهم ونشوف هاد العفايس باللي افون كيما كنت نقولها ماما زعما جو جو سورتير افيك مي كوبين، تقول هي نو، بعدا نقولها نو مي كامل يخرجوا كدا وكدا وكدا. مي هي او فان كونت سي فري شافت لي فيها الحاجه المليحه اللي انا اليوم راني نشوفها وعلى بالي بها، مي افون باسكو جافي تخمام ليميتي، باسكو جافي با لاج اللي وين نقدر نحكم فيه عقلي ونشوف كوريكتومون لي شوز. دونك سي توجور لا مير ولا لو بير اللي يحميونا ويحافظوا علينا ويحاضروا علينا. دونك فوالا. دونك انتي راكي حتتزوجي بان بيرسون، وهذيك لا بيرسون الي بيان، جو فوا با وين لو مال، وين لو مال. سيد وليد فاميليا مربي عاقل، طالب يدك في الحلال، شارك اكسيتيرا، وتجي وحده لا فاموس صاحبتك وتجي تقول لك نو تو سي وهذاك وكذا و il va te tromper ولا il est pas bien ولا جو سي با كوا، وانتي تبداي دو جور ان جور تجبدي روحك و tu perds cette personne اللي en or. C'est une chance qui s'est présentée à toi. Ce n'est pas tous les jours que نلقاو عباد ملاح ولاد فاميليا مربيين، surtout في وقتنا هذا. مانيش نقول ما كاش كاين، مي سي دي جور سي دي بلوس ان بلوس باردون قلال، دونك بداو ينقصوا، فوالا مالوغوزمون بداو يروحوا وينقصوا. دونك اذا انت لقيتي هاد السيد وبديتي تسمعي صاحبتك هذيك اللي كامل عندنا منها وحده وتقول لك نو وخطيك ومازالك صغيره وقرايتك وجو سي با كوا وجو سي با كوا، اون ساشون كو هاد السيد قال لك ميم تزوجوا تكملي قرايتك، ميم تزوجوا تقدري تخدمي، ميم تزوجوا تقدري ديري كاع واش تحبي. tu as une certaine liberté tout en gardant bien sûr le respect. خمو مليح قبل ما تديو n'importe quelle décision في حياتكم، والا تلفت لكم كاع عيتيك عاودوا ولو توجور لا باس تاعكم سي بيان لي بارون. عندك ان سوسي، tu as un problème, tu sais pas quoi faire, tu hésites, je sais pas quoi، عاودوا توجور وليو لباباكم ويماكم، هما يعرفوا خير منكم ويعرفوا صلاحكم خير منكم. انا ما مير نشفى سريتها في كلش. مون استوار ماما من ا لزاد كانت تعرفها وكانت متبعت لي في كاع ليستوار، والحمد لله يا ربي. شوفوا اليوم je me suis casée avec la personne اللي تحبني ونحبها، j'ai un petit enfant الحمد لله ربي يخليه لنا. genre c'est toujours la base. يماكم وباكم يعرفوا صلاحكم، يعرفوا خير منكم، surtout si vous êtes jeune ما تسمعوش صحاباتكم. il faut toujours revenir vers les parents، même ماشي برك on va pas dire que le mariage، même d'autres soucis, d'autres problèmes, d'autres trucs. هضرت بزاف هايد. donc voilà les filles, c'était une toute petite vidéo juste pour répondre voilà à cette question là elle m'a été posée par rapport à l'abonné تاعي، ونقول لكم كاع اللي راكم كيما لو كا تاعها، خموا بقلبكم خموا براسكم. الا تلفت لكم كاع عاودوا لو فيغ فو بارون، هما يعرفوا خير منكم. والا تلفت لكم كاع بيان سور كاين ربي، دونك صلوا استخاره بيان سور، ولا طلبوا ربي بيان سور اون شوز اي سور حيبين لكم طريقكم وحيوري لكم الحاجه المليحه. دونك بور توت لي ماريي بيان سور جو دي مبروك عليكم. دوك اللي
حيتزوجوا ولا اللي تزوجوا ديجا ولا ما يشوفوني، ولا عقوبه لكاع البنات اللي ما يشوفوني مون ليكران. ان شاء الله كامل تتزوجوا بالبنادم راكم حايبينه، وان شاء الله يكون لو مارياج تاع حياتكم اللي كيما راكم شايفينها وكيما راكم حايبينها، وان شاء الله ربي يرزقكم بالدريه الصالحه. و جو دي ا تري تري بيانتو لي في بور نوفيل فيديو ان شاء الله. نحبكم بزاف بزاف بزاف. غرو بيزو، باي باي. ايه ما راحتش مازالني هنا، ما تنساوش تابونيو في لاشين تاعي يوتيوب باسكو يبدا تكبر لا فامي تو، وتاكتيفيو لا كلوش، وتخلوا لي جيم الى عجبتكم لا فيديو. اي سورتو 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 دوك نخلي لكم لو كونت تاعي انستغرام، روحوا ضربوا طلع باسكو نبارطاجي معاكم توت ما في من ا ل زد. دونك هكذا نقول لكم تاع الصح ا تري تري بيانتو. غرو بيزو، نحبكم بزاف، باي باي.